بی بی آدھی آگ لگ گئی دروازے تے آئے اٹھ نبیاں دا سلطان تینوں دسنا یا تیرے امت کتا میرا وسطا گھارا ویرانے ماتم نہ پرسا سہرا بابے بھی قبر پہ جھڑ رہی اچھا بین کر کے آگے آگ بیٹھ کے زہرا ڈر گئی کل سوم کھڑے ماتم کری آڑائے حیران بی بی آدھی تیرے امت حسین اور آیا ہے